محتمم فضل واحد صاحب بند زیبادا محتمم فضل واحد صاحب بند زیبادا جامع عائشہ صدیقہ کلی مدرسہ دا جامع عائشہ صدیقہ کلی مدرسہ دا ید در پکالو نید پاکلانن احسان نادیم ددر پکالو نید پاکلانن احسان نادیم بل پا مدرسہ کی د دین خکلی چراغ نادیم بل پا مدرسہ کی د دین خکلی چراغ نادیم ینن چی مدرسہ کی قال اللہ خکلی درس نادیم ننچی مدرسہ کی قال اللہ خکلی درس نادیم داد محتمم فضل واحد سب کوشش نادیم داد محتمم فضل واحد سب کوشش نادیم ہر طرف رنا دد دن خکلی چراغ نادیم ہر طرف رنا دد دن خکلی چراغ نادی جوڑ پا مدرسہ کی دو بناتو کلا سنا دی جوڑ پا مدرسہ کی دو بناتو کلا سنا دی ٹولا کالو نید در پدی بندی خیستا دا ٹولا کالو نید در پدی بندی خیستا دا جامع عائشہ صدیقہ کلی مدرسہ دا جامع عائشہ صدیقہ کلی مدرسہ دا محتمم فضل واحد صاحب بند زیبادا محتمم فضل واحد صاحب بند زیبادا جامع عائشہ صدیقہ کلی مدرسہ دا جامع عائشہ صدیقہ کلی مدرسہ دا یہ جوڑ مدرسہ دا بناتو پلوی شان باندے جوڑ مدرسہ دا بناتو پلوی شان باندے رب دی تارقی ورکڑی پا ہر قدم ہر آن باندے رب دی تارقی ورکڑی پا ہر قدم ہر آن باندے جوڑی دا چمن دیر پا مینا پا ارمان باندے جوڑی دا چمن دیر پا مینا پا ارمان باندے ربیت الاباد لردا باخ بخبل امان باندے ربیت الاباد لردا باخ بخبل امان باندے ډیر پر خیست دے مشال جوڑ دے پجہان باندے ډیر پر خیست دے مشال جوڑ دے پجہان باندے رنگ بدا ضرور روڑی پکیم د خراسان باندے رنگ بدا ضرور روڑی پکیم د خراسان باندے باغی د چمن نند گلانو گلدستا دا باغی د چمن نند گلانو گلدستا دا جامع عائشہ صدیقہ کلی مدرسہ دا جامع عائشہ صدیقہ کلی مدرسہ دا محتمم فضل واحد صاحب بند زیبادا محتمم فضل واحد صاحب بند زیبادا جامع عائشہ صدیقہ کلی مدرسہ دا جامع عائشہ صدیقہ کلی مدرسہ دا